بنانے والے نے اثر بنایا، بنانے والے نے اثر بنایا خدا کو اوپر، اور یہ جو اقتدار ہوتا ہے اقتدار السلام عليكم من قريه المشكله هو كان بس ننتهي دانو يا جنو زيتر اغلي انا غادي بس بڑا خالق ايسو بي دور كا دور جنو زادا انو نسام تاريخ ده انو نسام تاريخ ده يومي ماشي 2024 انا غادي بس بڑا خالق وتر اغلي أنا أقول لك جو افیکٹڈ لوگ تھے وہ آج بھی اسی طرح ہیں، دنیا کی سب سے بڑی جنریشن ہے یہ قومی افغان کاغذ یا یقین کا، پر ہم شاید آپ نے دیکھا نہیں ہے، میں کیونکہ وہاں رہا ہوں سے تو تھر کے ایریاز میں دنیا کا سب سے بڑا ظالم بن یہ ڈیزرٹ ہے سر کا، یہاں پانی نہیں، اور ہم سن سن کے قرآن شریف نے دم کی رکھوائے ہیں، قرآن کی قوم میں بنوائے ہیں، سن سن کے ہزارہ لگ کے لگ گئے وہاں کو کوئی بھی نظر نہیں آتا، وہ لوگ اسی طرح پیاسے ہیں، یہ پیسہ کہاں گیا، زمین کا گئی آسمان کا، کیا ہم ساری متقی پرہیزگار بنتے ہیں، ہم نے کبھی کوئی گناہ نہیں کیا، ان کی شکلیں تبدیل ہو جاتی ہیں ہماری شکلیں تبدیل نہیں ہوتی، اور ایک قوم ایسی بھی گزری ہے آپ سن کے حیران ہوں گے کہ وہ قوم اگر گناہ کرتی تھی تو ان کے واسطے پر ذکر کیا جاتا تھا اس قوم نے یہ گناہ کیا، اگر کسی نے زنا کیا ہوتا تھا تو واسطے پر ذکر کیا جاتا تھا یا دیوار پر ذکر کیا جاتا تھا کہ اس گھر والوں نے یہ کام کیا ہے، وہ ہر گناہ میں آنا اس کو پڑھتا تھا کہ میں لڑکی میں یہ کام پر ہماری نام خاص عزت آپ سب کو نام ہے اللہ رب العزت کے پیارے نبی نے اللہ کی بارگاہ میں دعا کی، یا اللہ میری امت بڑی گناہگار ہے، تو پہلے امتیں برباد کر دیا کرتا تھا، ان کے عیب دنیا میں ظاہر کر دیا کرتا تھا، اے اللہ میری امت گناہگار ہے، ان کے عیب دنیا میں ظاہر نہ کرنا، اور میرا امت کی جتنا بھی گناہگار ہو جائے اسے دنیا میں شکل تو بھی نہ، یہ محمد عربی کی دعا ہے، یہ حضور کا احسان ہے ہم پر آج یہ شکل موجود ہے، بتا کب کہ ہم بادر اور کسی بن چکے ہوتے، کتنا بڑا احسان ہے حضور اللہ صلی اللہ علیہ وسلم کا، لیکن حضور کیا بتاتے ہیں، بڑی پیاری آیت ہے نمائے حضور کے نکلا بڑی اللہ فرماتا ہے قل لا اسالکم علیہ اجرا الا المودۃ فی القربٰی، قل لا اسالکم علیہ اجرا، اللہ فرماتا ہے اے حبیب آپ لوگوں سے فرما دیں لا اسالکم علیہ اجرا، تمام دین کی تصدیق ہو بہو نبی کے ہم شکل سینے سے لے کر سارے عمر کا امام حسن کا یہ پورا ہویا نبی کا اس میں ملتا ہے، اور رہے گا معاملہ شہیدی کا بلا کر تو حضرت علی فرماتے ہیں حسین ہو اور امام یہ مقام امام حسین اشبہ بھی نبی صلی اللہ علیہ وسلم اور امام حسین کی شکل اللہ نے ایسے بنائی کہ سینے سے لے کر پاؤں تک ہو امام حسین نبی کی شکل، سب احرام کہتے ہیں کہ جب ہمیں کبھی نبی کریم علیہ الصلوۃ والتسلیم کی یاد آتی حضور کے بعد تو ہم حسنین کریمین کو اکٹھا کھڑا کر دیتے ہیں، ایک سینے سے لے کر سر تک نبی کی مشابہت رکھتا ہے اور دوسرا سینے سے لے کر پاؤں تک ہو بہو باڈی رسول اللہ کی طرح، یا
الغاجي سيف السلام عليكم خليل سنگي شي بس مومو شيرونو كشيرونو منظور تا سب خدمات کي دي کوڑی خلان سلي کوني کي دي کي بلوچستان مشر اجي سيف راشا کو تيب شو و يرا و دو جنوزين مرحوم جنوزامو خود او کو تو کو چي الله دي دو الله ما جنوتوري کي الله ما قوم بي کي امين او لا وي کين دري ويني رشتران دري بولي کو پر صبر جديد کوشش کوم چې ستاسو ته سلام شو ان شاء الله ان شاء الله او اخري هغه سره مې شیر بالکل ډیر مرانا خلیل دا خپل سره کلی دی ویل چې تر او کلی ته لړم بازو سره غلې زر ولې ویلای ما ویډیو مې د کلی ونه نو بس وړي کا وني چکار وړي کا وني چکار وو کوم څه نه سه ته وې دی وګنه او کر څنګه مې د ما زر وړي نو بس جو دې وړي مونږ ماشاءالله نو څه خدمات به خلیل بس که مو سوي خویا او ان شاء الله باغه کې ملو ویل کوو ملو شو به خبري البته نا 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 جوړا دا زار او بتنلو السلام علیکم مسجد انو بس ای قبرونو غاده چې وی دور کاه دلور جنو زامو کولا اوس قبرونو کې بس لګی شو یو خالق باندې دا غادي لګی دی مو یل اجلټ شو ویل چې ټرافیک پکې د سیو چی ډیر ها سلیما دو ورس کے جو میں سلیما نمبر نیچے ماں This is good. This is good stuff. This is good stuff. Allah ka khora pasta da hoy. Shan pasta. Pawan hai. Sorry. Thank you.
علي راولا راولا او راولا مت راولا Take it off him, give him a chance. If you tell me you want it, happy. But don't tell me I got tired. It's an insult, man. He wants it. And I'm coming over. Hold it, just hold it, yeah? Na gura ci cumple che i gana oi. Put some in this corner. In the good key. Zabra dipla rawala dipla. Atur garib ne suk atur garib ne suk wala kastad hai oi. Atur garib ne suk wala sare. Osai bola mit mit tawa tawa. Oi bola. Sash mit bola. I told Harim Lakaravari yesterday. Away. As a different kind of Saliba, the one is a much larger. Me, the whole. Gracias.
میلنه یه Wow, one second. Yeah. You come on, Imdad. Just in the middle. You want to tap it down with a board, or you want to tap it down with the what? Shovel. Okay. Viene per uno, per
In there. Isn't it high? You'll drop, man. Yeah, you'll drop, you'll drop. Well, drop out to the bit. I'm going to get the اه توكا سفريه دبل طرف توكا امتى جوز دي سفريه دبل طرف دبل طرف ما شاء الله قدرت نزاره نوي زبط زبط صوبي صوبي وقت Where's the other one? Where's the big one? Yeah, yeah, bring it to you. Yes, sir. Bring the whole thing. Split it. Split your chops. Split your bag. Sal, they're gonna put one big one on the side. It was hard to separate the big one. Ta. غلي شالك بليز الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين بسم الله الرحمن الرحيم ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون صدق الله العظيم أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون كل آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير لا يكلف الله نفسا إلا وسعها لها ما كسبت وعليها ما اكتسبت ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين
وصلى الله تعالى على خير خلقه محمد وآله وصحبه أجمعين برحمتك يا أرحم الراحمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم أمين. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على محمد وآله وصحبه أجمعين. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. اللهم إن نعوذك من عذاب القبر. اللهم أجرنا من النار. اللهم حاسبنا حسابا يسيرا. اللهم إن نسألك إيمانا كاملا ويقينا صادقا ورزقا واسعا وقلبا خاشعا ولسانا زاكيا ورزقا حلالا طيبا وتوبة قبل الموت وراحة عند الموت ومغفرة ورحمة بعد الموت. يعني مريك حق دعوك يا الله مغفرة نصيبك. آمين. يا الله قبل جنتك. آمين. يا الله قبل جنتك بيجونا بيحترين بيجاوك. آمين. يوم لا يا رسول الله ورسوله يقول تسبب جميل وكي. آمين. أنا مشكوم ده تلاواتك يا الله يدي ويدي فتو بيل بان مشكوم ده يدي غناه هنا سمرة كري مكي شوط غناه هنا طول موكي. آمين. يا الله سمرة بيماران اسبتالون يكونون كذا كشفاء كاملة وكي. آمين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. اللهم اغفر لحينا وميتنا وشاهدنا وغائبنا وصغيرنا وكبيرنا وذكرنا وأنثانا. اللهم من أحييته منا فأحي على الإسلام ومن توفيته منا فتوفه على الإيمان. قرآن مجید کی دی اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم. کل نفس ذائقۃ الموت. آر سڑی بونے دو مار گروت لون کے دے وہ دو آر سے چی دی دو لیگل شوی دی مخکنا چی دو سڑا بو دم رسائے دو سم زی روح چی دی دو بو دم رسائے خلی دے بو دم رسائے کی کینی دے دے کے بو اسی دول سمی سی پور رسار دے. اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم. وما من دابة في الأرض إلا على الله رزقها مستقرها مارک دے دا حق تے ولا تلا دی دی لگا دو پیلا شپا دے دی خود تلا دی اس کو تب دی منکر نکی چکن سول جو دو پائیں گے دی اللہ تعالیٰ و تکم یو بی ویر کی او خود تلا دی ربی العالمین زکا چی حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ گو چی دی کابر تسکرہ بو کلا کی دا نو آبو ڈر جڑی دو زکا چی اغیب و داوی چی دی امتیون کی چی سک پوشو نو آغا پا مخ کی امتیون کے پوست ہے اللہ تعالیٰ دی دو دی امتیان کے پوست کی او سمر دو مقبرہ چی سمر مسلمانوں دی اگر طول گونے دی اللہ تعالیٰ چکن دی رحمت ہو رہی دو سی یوزل سورة الفاتحہ و درزل سورة الاخلاص ہوئے و ابو انشاءاللہ دی مڑی بسی او بخل و دی طول مقبرے بسی او بخل. الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اهدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم. یا اللہ دے فیملی تے اجر صبر ورکی. آمین. دے تو جنت الفردوس کے اعلی مقام ہے. آمین. آمن الرسول بما انزل الیہ من ربہ والمؤمنون كل آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير. لا يكلف الله نفسا إلا وسعها لها ما كسبت وعليها ما اكتسبت. ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا. ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا. ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين. أتلسم سيكوراك سورة المؤمنين أخيري ركودة على تلا فرمي أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم. أفحسبتم أنما خلقناكم عبثا وأنكم إلينا لا ترجعون. دو خالق پزڑک کی سی ای چھ تو سے مو بکور پی دو کڑی نانا نا تو سے بیوانے وارز مو ترو سے وزو بی تو سے نا دی جون تا پا اسکو ما زکا چھ دو دنیو چھ دا
الدنيا مزرعه الاخره دنيا چكون دا دودي اخيرات ته پورا پټه ده دي اخچس دي کې سمر سخ اعمالو کې دي سلاغو ته اخيرات کې ملوي نو الله دې ټول چكون د مورا